السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اکثر لوگ یہ سوال کرتے ہیں کہ یہ جو قمیض کے ذریعے جادو چیک کیا جاتا ہے یا جو جادو چیک کرنے کے طریقے ہیں ان میں سے کون سا طریقہ ٹھیک ہے جو اتھینٹک ہو، جس پر اعتماد کیا جا سکے۔ آج میں ساری باتیں آپ کو بتاؤں گا، دھیان سے آپ نے یہ ویڈیو سننی ہے اور اس کے آخر میں آپ کو ایک دم بھی تلاوت کر کے دے دوں گا کہ رات کو سوتے وقت آپ نے 2 رکعات نفل پڑھنے ہیں عشاء کی نماز کے بعد، اور یہ دم سن کر آپ نے اپنے سینے کے اوپر پھونک مار کے آپ نے اور اپنے ہاتھوں کے اوپر پھونک مار کے پورے جسم کے اوپر آپ نے اس کو ہاتھوں کو مل لینا ہے اور سو جانا ہے۔ رات کو جو خواب کے اندر آپ کو نظر آئے گا وہ حقیقت ہوگی یا آپ کے اوپر جادو ہے، جنات ہیں، یا جو بھی مسئلہ ہوگا۔ اکثر لوگ قمیض مریض کی منگواتے ہیں، بعض تو اس کو سونگتے ہیں، بعض اس کے اوپر پڑھائی کر کے اس کی پیمائش کرتے ہیں، اور کچھ لوگ تو ایسے بھی ہیں جو مریض کے پاؤں کی مٹی منگواتے ہیں، اس کو سونگتے ہیں، اس کے اوپر پڑھائی کرتے ہیں، اور کچھ ایسے بھی ہیں کہ جو والدہ کا نام اور اس مریض کا نام پوچھتے ہیں۔ اس کے ساتھ ساتھ اور بھی بہت سارے ذرائع، بہت سارے طریقے لوگ مختلف طریقوں سے چیک کرتے ہیں اور بتاتے ہیں کہ آپ کے اوپر جادو ہے، جنات ہیں، یا آپ کو نظر بد ہے۔ دوستو، سب سے اتھینٹک جو طریقہ ہے وہ یہ ہے کہ جو مریض کو خواب آتے ہیں وہ کیسے آتے ہیں، اور مریض کا جو ایٹیٹیوڈ ہے، بیہیویئر ہے، وہ کس قسم کا چینج ہوا ہے، گھر والوں کے ساتھ، دوست احباب کے ساتھ، اپنے کولیگز کے ساتھ اس کا رویہ کیسا ہے، ان چیزوں کو جج کیا جاتا ہے اور ان سے اس کا نتیجہ نکالا جاتا ہے کہ اس کو کیا مسئلہ ہو سکتا ہے۔ سب سے بہترین اتھینٹک جو طریقہ ہے وہ یہ ہے کہ جو مریض کو خواب آتے ہیں وہ حقیقت کے قریب تر ہوتے ہیں، وہ سب سے بہتر ہوتے ہیں، اس میں سب سے بہتر طریقے سے پتہ چلایا جا سکتا ہے۔ اس لیے مختلف جو طریقے ہیں اور غیر شرعی ہیں ان سے بچنا چاہیے۔ آپ ایسا کریں کہ اس کو خود بھی کر سکتے ہیں کہ سورہ مزمل اور سورۃ الطارق آپ نے اول آخر درود شریف پڑھنا ہے اور 3 دفعہ ان کی تلاوت کر کے آپ نے رات کو عشاء کی نماز پڑھنی ہے۔ عشاء کی نماز پڑھنے کے بعد 2 نفل قضائے حاجت کے پڑھ کے یہ صورتیں پڑھ کے آپ نے اپنے سینے کے اوپر پھونک مارنی ہے، ہاتھوں کے اوپر پھونک مار کے پورے جسم کے اوپر آپ نے ان ہاتھوں کو پھیر لینا ہے اور سو جانا ہے۔ رات کو جو خواب کے اندر چیز نظر آئے گی وہ آپ کو حقیقت کے قریب تر لے جائے گی۔ آپ نے یہ عمل کرتے رہنا ہے، 2-3 دن مسلسل کریں یا 1 ہفتہ کریں، آپ کو حقیقت واضح ہو جائے گی۔ پھر اس حساب سے جو بھی آپ کا مسئلہ ہو میرے چینل کے اوپر جائیں، وہ اپنی ویڈیو اس کے متعلقہ اٹھائیں، جادو ہے، جنات ہیں، عاشق جن ہے، زانی جن ہے، نظر بد ہے، جو بھی ہے اس کا حل کر سکتے ہیں آپ، جو اس کے اندر طریقہ بتایا گیا ہو۔ یہ تلاوت میں اب آپ کو کر کے ریکارڈ کر کے دے دیتا ہوں، یہ آپ نے اسی ترتیب سے کرنی ہے جیسے میں نے آپ کو بتایا ہے۔ باقی سب طریقے چھوڑ کر آپ خود ہی یہ عمل کریں، آپ کو خود ہی پتہ چل جائے گا کہ آپ کے اوپر جادو ہے، جنات ہیں یا نظر بد۔ اور خواب جو ہیں وہ سب سے زیادہ اتھینٹک اور حقیقت کے قریب تر ہوتے ہیں، یہ بات آپ نے ذہن میں بٹھا لینی ہے، یاد رکھنی ہے۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه وانقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا إن لك في النهار سبحا قليلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا
واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا وذرني والمكذبين أولي النعمة ومهلهم قليلا إن لدينا أنكالا وجحيما وطعاما ذا غصة وعذابا أليما يوم ترجف الأرض والجبال وكانت الجبال كثيبا مهيلا إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا فعصى فرعون الرسول فأخذناه أخذا وبيلا فكيف تتقون إن كفرتم يوم يجعل البلدان شيبا السماء منفطر به كان بعده مفعولا إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا إن ربك يعلم أنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك والله يقدر الليل والنهار علم أن لن تحصوه فتاب عليكم فاقرؤوا ما تيسر من القرآن علم أن سيكون منكم مرضى وآخرون يضربون في الأرض يبتغون من فضل الله وآخرون يقاتلون في سبيل الله فاقرؤوا ما تيسر من القرآن علم أن سيكون منكم مرضى وآخرون يضربون في الأرض يبتغون من فضل الله وآخرون يقاتلون في سبيل الله فاقرؤوا ما تيسر منه وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قرضا حسنا وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله وخيرا وأعظم أجرا واستغفروا الله إن الله غفور رحيم يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه وانقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وأقوم قيلا إن لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تفضيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتقه وكيلا واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا وذرني والمكذبين أولي النعمة ومهلهم قليلا إن لدينا أنكالا وجحيما وطعاما ذا غصة وعذابا أليما يوم ترجف الأرض والجبال وكانت الجبال كثيبا مهيلا إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا فعصى فرعون الرسول فأخذناه أخذا وبيلا فكيف تتقون إن كفرتم يوم يجعل البلدان شيبا السماء منفطر به كان بعده مفعولا إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا إن ربك يعلم أنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك والله يقدر الليل والنهار علم أن لن تحصوه فتاب عليكم فاقرؤوا ما تيسر من القرآن علم أن سيكون منكم مرضى وآخرون يضربون في الأرض يبتغون من فضل الله وآخرون يقاتلون في سبيل الله فاقرؤوا ما تيسر منه وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قرضا حسنا وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله وخيرا وأعظم أجرا واستغفروا الله إن الله غفور رحيم يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه وانقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وأقوم قيلا إن لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتقه وكيلا واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا وذرني والمكذبين أولي النعمة ومهلهم قليلا إن لدينا أنكالا وجحيما وطعاما ذا غصة وعذابا أليما يوم ترجف الأرض والجبال وكانت الجبال كثيبا مهيلا إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا فعصى فرعون الرسول فأخذناه أخذا وبيلا فكيف تتقون إن كفرتم يوم يجعل البلدان شيبا السماء منفطر به كان بعده مفعولا إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا إن ربك يعلم أنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك والله يقدر الليل والنهار علم أن لن تحصوه فتاب عليكم فاقرؤوا ما تيسر من القرآن علم أن سيكون منكم مرضى وآخرون يضربون في الأرض يبتغون من فضل الله وآخرون يقاتلون في سبيل الله فاقرؤوا ما تيسر منه وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قرضا حسنا وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله وخيرا وأعظم أجرا واستغفروا الله إن الله غفور رحيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب إن كل نفس لما عليها حافظ فلينظر الإنسان مما خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب إنه على رجعه لقادر يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر والسماء ذات الرجع والأرض ذات الصدع إنه لقول فصل وما هو بالهزل إنه يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم ربيدا بسم الله الرحمن الرحيم والسماء والطارق وما أدراك ما
الطارق النجم الثاقب إن كل نفس لما عليها حافظ فلينظر الإنسان مما خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب إنه على رجعه لقادر يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر والسماء ذات الرجع والأرض ذات الصدع إنه لقول فصل وما هو بالهزل إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا بسم الله الرحمن الرحيم والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب إن كل نفس لما عليها حافظ فلينظر الإنسان مما خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب إنه على رجعه لقادر يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر والسماء ذات الرجع والأرض ذات الصدع إنه لقول فصل وما هو بالهزل إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد